سلام تخاتلتنا خميس أنيحكم وددر إير جونيور كاب على تحدث حساب على كلت زكاة زلوا أبو دبايت كتمام متصوع لو مدورتنا 230 كيلومتر قدامي مدرخو بدك تبعتيو أب مسمر بات جندع بات سلاسل له أبزنايلو مع استغير ودر ما قدامي كوين استعاوة تقدامي تسبيت زارا ملكياس دانيالي وددر بثلاث ساعات 20 دقيقة 5 خالية تنزازيمو كالاي إفريم زر أجابر سالسي أدونايك على أب كلتيم كاب غانتنا رابعي إيوبيت إفريم كابغانتا دندن حمشينهم إفريم كابغانتا إيريتل شادشاي كيفن تخلى مريم كابغانتا أسبيكو شاوعي مدهاني زر أي كابغانتا تسبي زارا شامنا يونتان تيدروس كابغانتا دندن تاشعي نبي ساميل كابغانتا تسبي زارا عسراي مهاري أغليلو كابغانتا قدايف دما بثماسا لغزية زازيمو مالو زور الدرزي صباح كلت لكاتيت أب زكاد ناي كتما شركتا أوش تباتصا حدو زري 5 كيلومتر زيشفون كزازميم أبزنا يلو مع استخيادة وردر قدامي بو ناي مدرخ زتعاوته خمون أسلطانيو اندقنا دما أبزنا يلو مع استخيادة وردر بلوص وردر زر أي أغريسيف رايدر نلعلي 6 كيلومتر نبينو زتعام ببتغرر ماي كيفن زكادنا يعلال ناباهم كنا بلينا خبرات تخاتلتنا سنة مكتتال سلام كبراتن كبران تخاتلتنا وردر إير جونيور كلتشحن أسران حمشنا ودبايت كتما متصوع زكاة زلو خينو زو وردر زدمانا لما عالتي حادة لكاتيت أم مسمر باتس أجين دع باتس أنا 230 كيلومتر يوشفينو أبزنا لما عالتي خيادة ناي مدرخ قدام عوت ملكياس دانيالي مسانا زلو ناي زارا تثبيت كمي كم زنبر حفشا وردر مبرخ بنا دما الرأي فلما نكو حقو سكا ملكياس كمين يرودر Thank you Sandago نزي عدد زمحبك همسكنا كيدلي ولو ألفت أرخ أبن بسلام جميل بسلام زودعنا همسكنا يدلي كم ودقتن كم بود شوتن بسلام بوندعنا صوتها دحني بتعمل صبغ نيرو فتاني نيرو عقبتها تقلمده تريري نيرو بسلام جميلنا بسلام بوندعنا همسكنا يدلي صبغ لما عالتي اتي بزحز لكم تقدمتيهم تساتيفكم مخا كابات تبغيسكا حساب جندا زلو غولاغولن عقبتون زنبورو وددريو سلازي امدياب كمين يرو بحفشاهم ون امملاس عيناي نخا سخاف لما خا ابز جونيور وددر تساتف دلخا كابيوس سغيركا كمير خيبكا يم تقدمت جونيور كومن مسخاون نابز جونيور سغورو خابيوز ونالو بحفشات وددر 230 كيلومتر جن تي ريزيستانس دبال تي بزح كيلومتر جن فلما غزي خاتكايد دلخا كمي رخيبكايو صوتها بتعمل بدهي نيرو لمجمرتها غزينا 230 كيلومتر تصادر لنا حجينا خبيز سجرنا 67 تصادرنا بتعمل فتان خرس نيرو حيالات تصاتيم كانيرم نعبد هنا بموعنا املاحكم مسكنا يدلي صبون يرصوتها بتعمل نزود الدر انت عينت مدلاوي خا كايتكا كمي كتداليهم لا انت عينت بلان حيسكا خا اتيخا مدلاوات غيرنا اينا باسلطانينا حبن ايوب صبق ترين سارحنا اينا تدالينا اينا جخا املاح مسجن نزعوت زخنا مزغور خيلنا لنا مالتي صبق ابزنايلو ما تستغيد وددر السغا بنطبي قداماي ناي مدرخ كوينكا ماليا تشليم كالخا كومون بغزيون سخيخا مريحة نابز مزازمي ناي صباح على كلتا زكاد وددر كتاتمو درب يخا حيس كذا لخا قندمو يا خاناتكا صغيد كسرحلو ابيو كباخا خدغفتخا يكون السغا انتينا هنصبه ناي صباح جي انا صغيد سرحلو كابتي ناي بولات عندي صباح قاب سلام جميرنا بسلام كنو دبعابي خمزا نيلو ما عندي املاخي حجز بقى صباح نصار لاينا صباح كنا زامصينا دلنا عوت كنعقبات صباح نصار لاينا صبغ ملكياس ابزنايلو مع استخياده وددر كندي كترفكم يكون بريك او يغيركم ابزي مسخا فولاتا زغبرون چامبيون ايرترا تشحن 14 افريم زر اغابريو نيرب قدميت زون مكوريو اب سلطن ماكل يشايون قرب تمكرو غيرو ناب هاغور استمسيو سا حدش يخا كمي دفرت غيركا خامس فولاتا غيركا ويون انتي سغات غيرلكا ابتي تكايد نبركا قطبتا ودر قطبتا ودر ادحم كندتي سغاتا يغبر لي نير اندي متقعت خابط عامي متقعت بحلف مخمملاسينا متقعت نغبر ويلنا مولو معلتي مودعتا خابزا 2 كيلومتر كترفا مالتي يفار مس يفار سليطاتنا مالتي با تودعتا خرصو
أب مملاس تقدر ماي كيفن ناينويحيو فليكم لا لخلت دقيق نتا جروب أسجيكم دنيرو هو الداعي لكم وانتي تأمام نتجيركم أبي كبابي ماركبكم تجمع راجع في عندي نيرو جن كانت إيرتر كأسبوع يزوروا نيرهم دندن إيرترن أسبوع يزوروا نيرهم كسدوي كألون مالتي صوتها مرة تريرو نيرو مرة متقعد نيروي سبب أمستدخ متقعد أنا هنا تمتقعد جرنا يا مالتي صبغ ملكياس لو معلتي تعواتي خوين كالغا أبزز نوحة كيلومتر فلما جزي استساتف كالو موخا جونيور حجي خا سجيركا بحافشا مزازم خا لاي مدرخ كاباخا تاينا خنصبه ونيصبح أملاخ يحجزنا مالتيو قال نجر كنقبر كذا نجيني لنا عوض كن عقوا مالتيو كاتايدا صبغ هرايا بزنا لو مع عوض تمزجيب كاز اللخا ناي مسكانا تمزجنا أكل أدل كبكا جمرت أن لعل فتاري كمسجنا يدل مالتيو نقولهم كان تحت تثبيت كا معك خاصان لكم كلهم مالتي كمسجناكم يدلي صبغ نحناون بز ليلو مع تعودكا نقع حقوسك لنا أبز مت ناي مزازمون كابزن العلي بعود كنرغب تسفى نقبر سلام معلتي الرأي كبرات تخاتلتنا حجون أبزنا لهم معلت استخايدنا 130 كيلومتر أمسمر بات جيندا بات بولس تصاعات يكونوا استشلم تقرر ماي كيفن إفريم مسانا زلو كيفن إفريم كمي كم زنبرنا لهم معلت ودرك قلت لنا فلما أبزنا لهم معلتي كيفن زبلت تصاعات يخار إخا لألخل تدقيق ون عباي جوجل مريح خيخا نويح تقعيسكا خمين يرود الدر مجمرة نزعج ما بكن خمسنا كيفوتو صوتا أزيو بدأت صوتا ينيرو أب نملاس أنا يجند عقبتي متقعتك فترة أو خا كسب سوسان 6 كيلومتر نبينا كخيط كيلا أب 6 كيلومتر مسترفع وغانتات زويران الجباني قربقا ناي دخم ملكتات انت تسمعني كالجباني كيلين ما 6 كيلومتر مسترفع صبو كيفن استخلوا معلتي نوح كيلومتر يخا خمس تقول صدر لها أبقدميت نكاب عباي جروب تفليخا سخاون قدم بينا مسجانتا إريتل ملؤ ماليا ولا تدي جبركا بزح إخا مستجانتا تعات إخا كل نجار ترين كاتجبر نيركا أبزوان الزجن نقولك خاين كمسجانتا حرنت تترنيف كا ودراكايتكا مخا أفتود الدرون مكوريخا بحافش متصاوت خا خمير غيب كايوم نايلوم معلتي توم حدش دسوغورن تم نباراتن كمي مزين كايوم او ازيو منفعتن ازيو منفعت تصاوت يوم نيرم انا تصاوت زلخو جينير نخالاي عامتي كاب زوب عن سبا ميرونا مانيل يمتيني كم حطي كوينا مسغانتا ايرتيل نحر عامت يخيط صنيحه حجي خا بولكاي جبرالو مالتي أب جانتا إريتل حسي كين كانوا وحيم نأخا حبحيبه مخا سلام تاي كتقوم الكازي كألو بقعد كادي قوديلو ويتا جانتا ملئت دي خوينا مغنياتو عمت مولا حتى يوم مساخا حبحيبه مخامو مزيح سكاد اللي خالو معتن رئي كادو عالنا قومان بقعاتن كومون تشامبيون زوا ما أكلون نستنبولو ساتي خا تشلنيم كامو زي أبوديا مدياف سيدارغا تلوم دول لخا منفعاتكم زلكاي زرئينا مو أب جانتاتات نايم حق أفضل تقولون تاي كنت مجمرتاكو تي أبزوب عن سبا بزحتة تصاوتي جلس ل زي نبرة حجي ناتو قرب عبد بزحي يحدثن نيرو حجي جن دارجا لميدي I hope عبد منطقة صبوق ريزالتات كمت صبوق زعر قبرالو صبو كيفن كاب جانتاتات حجي تصاوعيت مصكالو دو مزيح سكايد اللو خابقعات كمي تريو بحجي حجي تسفلو صبو كيفن لو ما عالت بلوص تتصاوتاي كوين كتشليم كالها أبناي مزازمي زكايد وردر كالا أي مدرخ حجي كمي خاتدالي خازلخا أبيناي خاتقند بقعتنات كابناي قزيه ديو ناي كسبتا ودر ديو استفالا لي عينت ببتخولو إيو شلمات تدالي لكم زلو
ኣብ ኩሉ ክገብር ክእለ ስፕሪንት ክገብር ክእለ ከምኡውን ዓቐብ ክወፅእ ክእለ ጎልጎል ካይዝውረ ስለዚ ጽባሕ ኣበይናይ ክንጽበየካ ጽባሕ ኣብ ስፕሪንት ጽቡቕ ኣብ ናይ ነጥቢ ማልያ እውን ጽባሕ ክንጽበየካ ኢና እሞ በዚ ኣጋጣሚ ናይ ሎም መዓልቲ ዘርአኸዮ ፀወታን ኣብ መድረኽ ዝተሸለምካዮን ከተመስግኖ ዘለካ ኣካል ተዳሃልዩ ዕድል ክንበካ መጀመርታ ኖቤል ሚካኤል ናይ ጋንታ ደንደን እሱይ ትሬይንድ ስራሕኒ ንዑ ከመዝግኖ ፈቱ ክለብ ናይ ዞባ ዓንሰባ ጋንታ ሬሲ ምሕሬ ኩሎም ቲፎዞይ ኮላይ ንዓኻ መዝግነካ ፈቱ ሕረ ኢቨን ሕና እውን ቅጽል በርታ ኣጆኻ ንብለካ ኣብ ቀጻሊ ኣብ ዓወት ክንራኸብ ኢና ሕጂ ምስ ድኻምካ ኢኻ ዘለኻ ሰናይ መዓልቲ ኣራይ ክቡራትን ተኸታተልትና ሕጂ እውን ነዛ ካብ ግዜ ናብ ግዜ እናማዕበለት ትመጽእ ዘላ ጋንታ ትጽቢት ዛራ ኣሰልጣኒኣ ሓበን እየ ብምሳና ኣሎ እዛ ጋንታ እዚኣ ከምዚ ደጋጊምኩም ትከታተልዎ ኣብ ኩሉ ዓይነት ኣብ ናይ ማውንቴን ይኹን ኣብ ናይ ዳኮርሶ ኣብ ዝሓለፈ ሻምፒዮን ዞባ ማእከል ዓብ ዝኾነ ዓወት ዓቲራያ ኩሉ ዋንጫ ኣብ ከብሓ ኣስፊራቶ ሕጂ እውን መቐጸልታ ናይቲ ናይ 2024 ዝነበረ ዓወታታ ኣብዚ በኽሪ ውድድር ሃገራዊ ኤሪ ጁኒየር ናይ 2025 ካላንደር ዝተሰርዐ ኣብዛ ዓመት 2025 እውን ኣብ ዝተኻየደ ቀዳማይ መድረኽ ብዓወት ተቐዳዳማይ ሚልክያስ ዳንኤል ናይ ጋንታ ትጽቢት ዛራይ ተዛዚሙ ዘሎ ኣሰልጣኒ ሓበን እየብ ምሳና ኣሎ ከመይ ከም ዝነበረ ናይ ዛ ጋንታ እዚኣ ምድላው ትገልጸልናዩ ፈለማ ሓበን እየብ እንቋ ሓጎሰካ ጋንታኹም ከመይ ኻ ተዳልዋ ሎም መዓልቲ እውን ድሮ ኣብ ናይ 2025 ብዓወት ኢኹም ፈሊምኩም ዘለኹም ሳንዲያጎ በመጀመርታ የቀነለይ ነዚ ዕድል ሃብካና ማለት እዩ ጋንታ ትጽቢት ከምዚ ንሪኦ ዘለና ማለት እዩ ናይ ዝውድድር ናይ ዳሓለፈ ባሓፂሩ ሰንሰለታዊ ኣካይዳይ ቀዳማይ ስታፊና ኣብ ናይ ኤሪ ጁኒየር ብዓብይኻ ናይ ጁኒየር ማለት እዩ ናይ ዩዝ ስለ ዝነበሩ ስለ ዝሰገሩ ጋንታታት ስለ ዘይኣተው ኢና ሕና ንዕም ወኪልና ክንመጽእ ኽኢልና ማለት እዩ ጋንታና ከዓ ከምቲ ትሪኦ ኩሉ ግዜ ማለት እዩ ምድላዋት ንገብሮ ለና ሓቅ ተሓሽ ምድላዋት ካብቶም ስድራ ቤታት ብዓብዩ ማለት እዩ ነዚ ዓወት እዚ ከምጽእ ከዓ ክንደይ መስዋዕቲ ተኸፊሉ ወይ ማለት እዩ ብዙሕ ቡድሆታት ብፍላይ ሎም ዓመት ትዝኸፈ መሰናኽላት እናጋጠመን መጽኡ ማለት እዩ ኩሉ ሰጊረኻ ክዕወትሉ ኽኢሎም ንባዕሉ ሚልክያስ ሎም ዓንተ ኣባላሽ ይውዕሉ ብደይ ሳይክልዩ ኣትዩ ግን ናይ ኣምላኽ ኮይኑ ኣብ ጽቡቕ ቁመና ስለ ዝጸንሐ ማለት እዩ ክዕወተላ ኽኢሉ ቶም ጋንታ 6 መጽኦም ኣጋጣሚ ዕድል ገይሮም ወላ ባላሽ ተነበሩ ይኣትው ነይሮም ዛዕወት እዚ ከምጽኡ ምኻሎምካ ብጣዕሚ ኣነ ሓጎስ ስማዕኒ ማለት እዩ ሽድሽተ ተቀዳደምቲ ሓንቲ ጋንታ ተሳትፍ ንስኹም እውን ብሙሉእ ቁጽሪኹም ተሳቲፍኩም ካብቶም ዘሳተፍካዮም እውን ብሙሉኦም እዮም ብሕንጻጽ ኣትዮም ዘለዉ ኣብ ግዜኦም ኣብ ምኻድ እውን ኣብ ደንጎሎ ናትካ ተቀዳዳማይ ምስ ካልኣዩ ንልዕሊ 30 ካልኢት 40 ካልኢት ፈልዩ ደይቡ ነይሩ ስለዚ ተቀዳደምትኻ ሎሚ ምስ ዝኸደት ጉሩብ ኸዱ ነይሮም ኣብ መወዳእታ እውን ምስ ካልኣይ ሚልክያስ ዳንኤል ተቀዳዳማይካ ነቲ ዓወት ክረኽቦ ኽኢሉ ብሓፈሻ ነዛ ጋንታ እንታይ ዓይነት ትሬይን ኢኻ ትህቦም እንታይ ዓይነት ምድላው ኢኹም ትገብሩ ከመይ ትሪኦም ዘም ተቀዳደምትኻ ምውሃዳን ኣብ ዓወት ዘለዎምን ካብ ግዜ ናብ ግዜ ብዙሕ እናተደራረበ ዝመጽእ ዘሎ እሞ እንታይ እቲ ምስጢር እዚ ናይ ሎም ድበልክያ ሳንዲያጎ እኮ እቲ ውድድራት እቲ ዓቕሚ ባሕጢሩ ኣብ ተፈላለየ ጋንታታት ክልተ ተቀዳደምቲ ኸይዶምና ካብዞም ቻምፒዮን ደብሉ ሮሜ ጉብፃዊ ናብ ቴለ ኸይዱ ከምኡ ከዓ ፍትሓዊ ማለት እዩ የናታን ተክለ ሃይማኖት እዩ ሃዲሙ ውዕሊ ምስ ፍትሓዊ ክልቲኦም ስለ ዝፋለጡ ፍቲ ዓቐበታት ቆሪፆም ኸይዶም ከም ደቂ ጋንታ ምንባሮም ካብ ዓብዩ ካልእ ኣብ ምምላስ ንባዕሉ ኤርሚያስ ዕቋይ ሃዲሙ ከሎ ይብኮ ገይሩ ኣብዚ ምሳእተው ኣብዚ ናይ ጠዋለት ከባቢ ዕድላይ ገበረን እሱ ከዓ ብሽገታ ዘሎ እዩ በቶም ደቂ ጋንቱ ግን ተሸፊኑሉ ማለት እዩ ብሓፈሻ ኩሎም እቶም ጋንታ ብትሬን ይኹን ገለ ማቲ ደይ ክገልጸልካ ይክእልኒ ማለት ክሓፅርኒ ይኽእል ቃላት ተዳልየሉ በዛ ዓቕመሽ ንድኾነ ውድድር ኣነ ክዕወት ኢለ ዝኣቱ ድኾነ ውድድር ከምዚ ሸለልትነት ቀዳማይ ገለ ሸለልትነት ኣይፈቱን እየ ክሳዕር ኣይደልን እየ ክሳዕር ክብለካ ከለኹ ናይ ሓደ ውድድር ተኣትየስ በቃ ተዳልየ ከኣቱ እየ ድደሊ ብተኻእለን መጠን ከዓ ክዕወቱ ከም ዘለዎም እየ ኣነ ዝምዕዶም ወይ ከዓ ዘዳልዎም ማለት እዩ ዋላ ምስ ብዙሕ ሕፅረታት ኢና ተበጊስና ሎም ዓመት ተደሪባትና ጋጣም ብዙሕ የግዳዓካ ኣብ ጉነታት ማለት ከምዚ ትካል ኣይኮነትን ትካል ስለ ዘይኮነ ብውልቀ ሰብ ሎሚ ትረክብ ጥራሕ ኣይትረክብ ማለት እዩ ብዙሕ መስዋዕትታት ከፊለ ተዓዊተ ብጣዕሚ ኣነ ከዓ
እቶም ኣብ ጎነይ ጠጠው ዝበሉ ብጣዕሚ ዘመስግኖ ባዕላ ማኒኤል ማለት እዩ ማኒኤል ኣቡና ኣቺ ማለት እዩ ብጣዕሚ ኣነ ከመስግኖ ደሊ ሰመረ ማለት እዩ ብዙሕ ብድሆታት ኣጋጢምና ኣብዚ ክሪኦ ከለኹ ማለት እዩ ናይ መውዳት በቃ ማለት ፈታኒ ግዜ ነይሩ ኳዕኻ ተሓጎስኩ ምክንያቱ ዋላቶም ከንሰሓቡ ዝፈተኑ ዋላ እታ ጋንታ ክትዕወት ኣይትኽእልን እያ ዝበሉኒ ኣብ በኽሪ ስታፊኣ ከመይ ኢላ እሞ እንደይ ትዕወስ ንምንታይ ዝብል ሓሳባት መፂኒ ኣነ ኸ ተቐዳድምተይ ስለ ዝኣምን ነፍሰይ ስለ ዝኣምን ነዛ ዓወት እዚ ዋላ ተኸሰረ ይከሰር ኢለ መፅአ ማለት እዩ ክሳተፍ መፅአ ክዕወት ከም ዝኽእል ስለ ዝኣመንኩ ከዓ ክዕወተሉ ክኢለ ማለት እዩ እቶም ተቐዳድምቲ ብጣዕሚ ዘመስግን እቶም ኣብ ጎነይ ባሕጢሩ ኩሉ ግዜ ኣብ ጎነይ ጠጠው ዝብሉ ከዓ ከይተዋሉ ማለት እዩ እታ ጋንታ ኣብ ማውንቴን እንትኾን ኣብ ተሳተፈቶ ኣብ ጎነይ ጠጠው ዝብሉ ማለት እዩ እምነት ኣባይ ዘለዎም ስለ ዝኾኑ ብጣዕሚ ከመስግኖም ዝደሊ ተተዋላዋላይ ከዓ ብዘየገድስ ዋላ ሓንቲ ማለት እዩ ተዓወት መፂሉ ሓደ መልሲ እዩ ዋላ እዚ ሓደ መልሲ እዩ ነዚ ውድድር ሳንዳይጎ ሓወይ ባሕጢሩ ክቕፅልዎ ወይ ጋንታታት ክወስዶም እየ ደሊ ባጀት የብልናን ኣብ ካልኣይ ዲቪዥን ክሕዞም ኣይደልን እንደኾነት ጋንታ ግን ርሕው እዩ ማለት እዩ ነቶም ተቐዳድምቲ ክኸዱ ካባይ ዝበለፀ ኣሰልጣኒ ክኣልዮም እየ ዝደሊ ክሳብ ዛ ደለኹ ኣነ በፂሕ ኣለኹ ካብኡ ላዕሊ ግን ሓቂ ተሓሽሶ ኣይኮንኩን ድኾነ ሰብ ክወስዶም ኣብ ዝደሊ እቶም ተቐዳድምቲ ካባይ ዝበለፅ ሰብ ወይ ጋንታ ክትምውሎም ትኽእል ተኸይዶም ኣነ ደስ ብለኒ ናይ መሓዝ መደብ ብዙሕ የብለና ኣብ ካልኣይ ዲቪዥን ምክንያቱ ናይ ባጀት ፀገም ኣለና ኣብቲ ሳልሳይ ክሳብ ማውንቴን ዘሎ ግን ተዓቕምና ክንሰርሓሉ ኢና ማለት እዩ ጽቡቕ ሓበን ከምዚ ደጋጊምካ ትገልጾ ዘለኻ መብዛሕትኩም መገብቲ ካብ ማውንቴን ዓበይቲ ጋንታታት ዝምግቡ ተቐዳድምቲኹም ተፍርዩ ከም ዝበልካዮ እውን ባዕሮም የግብፃውን ካብ ፍርያትካ ዝሓለፉ ብዙሓት እውን ኣብ ጋንታታት ተጠርኒፎም ኣብ ዓበይቲ ጋንታታት ኣትዮም ኣለዉ ብዛ ዓመት እዚ ከም ዝበልካዮ እውን ኣብ ማውንቴን ይኹን ኣብ ናይ ዩዛ ኮርሶ ኣብ ዝሓለፈ ሻምፒዮን ይኹን ኣብ ነበረ ናይ 2024 ውድድራት ብዙሕ ዓወት ኢኻ ዓቲርካ ሕጂ እውን ኣብዚ ናይ ካልኣይ ዲቪዥን ጁኒየር ንብሎ ዘለና 17-18 እንዳ ኮርሶውን ተሳቲፍካ ነቶም ተቐዳድምቲ ዓብይ ፍናን ዝህብ ዓወት እዩ ንዓኻ እውን ከም ዝበልካዮ 6 እዮም ምስ ቀዳመይቲ ምምፅኦም ከምኡ ናይ መድረኽ ዓወት ብምርካብካ ብሓቂ ዘሐጉስ እዩ ጻዓር በርታ ዓጆኻ ቀጽሉ ክንብል እንደሊ ነዚ ሰሚዑ ክሕግዝ ዝኽእል ዝኾነ ይኹን ትካል እውን በዛ ኣጋጣሚ እዚ ንሕና መልእኽትና ነመሓላልፍ ኣብ መወዳእታ ክትመሓላልፎ ትኽእል መልእኽቲ ተደኣኻልዩ ዕድል ክበካ ኣብ ዝሓለፈ ዓመት ማለት እዩ እቲ ማውንቴን ደሚቕናል ኢና ኣብዚ ቦታ ማለት እዩ ዋላ ናይ ጌጋታት ሰብ ተቐዳዳማይ ምህዳም ዋላ ምስ ዓቕሞም 5 እንዳኣተው ከለዉ ናይ ግዜ ስለ ዝኾነ ከም ናይ ሎሚ ዓብ ስጋት ነርና ሓደ ናይ መን ሃዲምና ውዒሉ ብሓደ ተቐዳዳማ ክሳብ 2 ደቂቕን ገለን ዝብሉፁ ኣግሬሲቭ ራይተር ተሸለመ ማለት እዩ ብጣዕሚ ሕማቕ ስማዕን ነይሩ ክሃድም ከሎ ማለት እዩ ኣብ ምብልሻው ገለገለ ስለነበሩ ጌጋታት ነይሩ ዋላ ኣብ ኩላትና ማለት እዩ ክሳብ ክንዱ ዝኸይድ ተቐዳዳማይ ብጣዕሚ ሱ ጽቡቕ ነይሩ ክኸውን ክሊ ጌጋታት ካናትና ነይሩ ብዓብዪ ማለት እዩ እዚ ማሳዋ ሓቂ ታሕቲ ደሚቕናል ኢና ክምላኣልና ኣምላኽ ካብ ዓብዪ ማለት እዩ ከምቲ ዝሓለፈ ብሰላም ክንውድኦ ካብ ዓብዪ እቲ ነበረ ውድድር ብጣዕሚ ጽቡቕ ነይሩ መመስግን ደሊ ማለት እዩ ነቲ ወዳቢ ኣካል ምስ ሕፅረታትና ኢና መፂናዮ ክንሳተፍ ስለ ዘለና ብዓብዪ ምክንያቱ ከቢድ እዩ ኣብዚ ማሳዋ መፂኻ ኩነታት ዘጋጥም ዘሎስ ብጣዕሚ ገፊሕ እዩ እቲ ውድድር ክዓቢ ኣለዎ ተባሂሉ ናብኡ መፂኡ ግን ናይ ባጀት ፀገም ብጣዕሚ እዩ ዘለና ነዚኢታት ከዓ ማለት ሲ ከምዚ ኤርትራውነት ኒሕ እዩ ዘኺደካ በቃ ካብ ድምፅኻ እዩ ተሓደ መኪና ሕግዘካ ገለ ከምዚ ነበረ ይኮነን ግን ተዓወት ቅፅል ኩሉ ግዜ ባሕፂሩ ተዓወት ብቕዓት ተሊካ ዋላ ሓንቲ ጋንታ ዝኾነ ትኹን ጋንታ ክስዕረካ ከምዘይ ትኽእል እየ ዝኣምን ማለት እዩ ኣነ ከም ሓበን ንዑ ከዓ ደጊመ ደጋጊመ ክሰርሓለ እየ ማለት እዩ ኣብኡ ኣብቲ ዓውዲ ክሳብ ዘለኹ ማለት እዩ ካብቶም ዓበይቲ እናተምሃርኩ ማለት እዩ ሕጂ እዚ ዝኾነ ነገር ኣብ ምስግጋር ስለ ዘለና ኔክስት ናብ ተፈላለየ ክኸዱ እዮም ተረፈይ ከዓ ክሕዘ ማለት እዩ ተኻእለ መጠን ማለት እዩ ባሕፂሩ ከመስግን ደሊ ንህዝቢ ምፅዋዕኻ ብዓብዪ ሳናይጎ ካብ ዓብዪ ንዓኻ ማለት እዩ ንኩሉ ፌደሬሽን ዞባ ማእከል ማለት ሲ ውድድር ብሕጂ ኢና ክንጅምሮ ግን ካብ ዝዓቢ ውድድራት ክሰርዓልና እቲ ሃገራዊ በዚሕሉ ሕጂ ኣብ ተፈላለየ ዞባ ብጣዕሚ ከቢድ ኣሕና ብዛዕባ በጀት ኢና ንሓስብ ኩሉ ግዜ ባጀት ካብ ስርያኻ ስለ ዝኾነ ተፈላለየ ውድድራት ሰሪዑሉ ሃገራዊ ፌደሬሽን ዋላ ፍሉይ ይኹን ኣብ ክሳይ ቁሩብ ስጋታት ኣሎ ማለት እዩ ግን ሃገራዊ ፌደሬሽን ብዙሕ ውድድራት ሰሪዕልና ኣሎ ኣብዚ ዓመት እዚ ከባቢ 4-5 ኸውን ሕጂ ኣብዚ ሪጂነር ኣለና ቀኒሉ ቻምፒዮን ኤርትራ ናይ ዩዝዊን ኣሎ ኣብ ኣስመራ ገይሮምና ኣለዉ ወርሒ 6 ኸማን ቻምፒዮን ኤርትራ ብዓብዪ ኣለና ኣብ ባሮን ተኸይድና እውን ክንፃወት ኢና በቲ ካላንደር መፂና ዘሎ ናይ ማውንቴን ባይክ ማለት እዩ ተሓሳስ ዲገላ ኣለና ማለት እዩ ብዙሕ እዩ ደሎት ናይ ሃገራዊ ውድድር ኣብቲ ዞባ ማእከል ከም ተገይሩ
ብሉፃት ተቀራደምቲ ክመፅኦም ኮይኑ ስማዕኒ ኩሉ ዝኽሳተፍ ዝወዓለኻ ምስ ብዙሕ መሰናኽል ብሰላም ምውድኡ ንኩሉ ማለት ስቋ ሓጎስና ክብል ደሊ ተዓው ጥራይ ዘይኮነ እቲ ብሰላም ምውድኦም ከማን ዳሓኒ ንኩሉ ዋላ ተወዳ በኣካል ብሰላም ተወዲኣ ንኽሪኦ ከለኹ ወገነይ ጽቡቕ ሓበን ሕና እውን ኣብ ናይ ጽባሕ ዝካየድ ካልኣይ መድረኽ ከምዚ ናይ ሎማ ዓወት ንምንየልካ ኣብ ቀጻሊ ንራኸብ ኢና ሰላም መዓልቲ